قويتا أنا مسكنا كلنا نسخة أكيد كنا إخامو بقال كاخت الزاربنا زي أبهر قال كابلبنا تصحف أبانا اخترف قويتا خمت تصحف بوزر لو خوينكم منفس كاخ قلت ألنا كم رما خنبر كتر أنا تقلي بشم يسوس آمين أرستين تايه بين اللخو نتزيلو كم هلو جيرو زتوع أملاح نايك أبهر بحرين تايو كير لخلو نجارات أبزي قصاوي علم كيمة أخلص أملاخ أفت منفساو علم سلز أوجو كم سلز مدبة إيلو زارب أرلو إيلو خا زارب أملاخ بارخ هجي نابهلو خمات تخوينو جن نحن عينا ترح مسوخ نسمع مع زل النمبر سلز إجزي أبهر أنت عينة بحر إزلوه نتزيلو كم هلو جيرو زرقي أملاح زي الرأي خلوس أملاح نتايبل علو يبل مالتيو أملاح مسجن حج كاب إيمتي زي كاب أولوس كاب إيمتي يدزارب درلو كاب زفترة معرف عصتو شو عته أمتي يبزعب أبراهام دزارب درلو تنا أبراهام زتوحبت تسفى أحرمهم ببالكني أو كم ببالكمي أبراهام ود 9 عامت مسكونة እግዚአብሔር ተራእዮ أنا أتخلّ زخيل أملاخي أبكر ما يتملألس فتوم كأخون كداني أمونغوخان كقومي أزيون كبزحكة دما بلو أبراهام كأبجت وتدفع أملاخ دما كمزيلو تزاربو إنه أنا سكداني مساخة أيو نسخة أبو بزحات أحزاب كتكوني خا أبو بزحات حزبتات غيرك كأي إمو أبراهام እግዚአብሔር እንታይ ዝብል ዘሎ أبو بزحات أحزاب غيرك كأي كجبرك كأي ديكونس غيرك كأي هج أملاخ سنة زيلو أيكونن دلو أبراهام أبو بزحات أحزاب أيكونن دلو أي ولدن دلو مخاني دلو ودت 9 يزلو أملاخ جن تايلو أوجو غيرك كأي قدم حيزو أملاخ مدي بوا خم يلو خاي حاسيبو كتوع أخلو حيزوس نبوزحات أحزاب جبرك كأي لوا سلازي نابنا إجزابير حسب أبراهام أبو بزحات أحزاب كم زخونة إذا فلت إجزابير أملاخ مسكن سلازي انتايلو أبراهام كأبجوت تدف أملاخ ما خمزيلو تزاربو إنه أنس كداني مساخايو نسخة أبو بزحات حزبتات كتكوني خا أبو بزحات حزبتات غيرك كاي أنس لازم جبركو خا كتكوني خا ناي جدًا كتكوني خا مخنياتو أنا غيرك كاي أبراهام دأمبر دقيم سمكا أبراهام أيتصوع عزي خفريك كاي حزبتات كم اتخون دما كجبرك كاي نجستاتون كابخا خوت يوم أنا أمونغوخان أمونغو زرخان بدحريخا دما ولدهم كدانيك قوميو أنا نسخان ندحريخا دما نزرخا أملاخ كم زخونكو إذا نايزل علم كيدان يويلو أملاخ بارخ سلازي كيداني دا أتولو دولو أبو بزحات أحزاب غيرك كأي زرق دما درو أب عين أملاخ زرقي ترخيبهم زرق اللو نايبرهام بقى أمونغو خان ترح ديكونس أمونغو زرق خاتل لايك خوني إذا خيدان يبلو اللو حجو ودو نغاري مخر أملاخيو كومي يزرقي دولو أملاخ كومي يمديبو دولو أملاخ سلازي أملاخ انتاي زقبر نايك زعبير بحر انتايو نتزيلو انتاي غيرو تسوعو كم هلو يجرو زتو أملاخيو سلازي أبكر ما يتملأ سمو فتوم كون سلازي خاص كم أخون يدبلو دولو سكاب حجن دهار سمكا كيرو أبرام ديكون كاس سمكاس أبراهام تبعي الكاتة تقوى إلوه هجي أبرام مالت أبي أبو مالتيو أبي أبو بقى حدا سبعي أبي أبو هجي أبراهام مالت جنتاي مالتيو أبو بزحات حزاب هجي ترجم نايت الشمس عبيد في اللي يدلوه سبعة انتاي لهم يوم دتوعوا وي مجمر انتاي دبلي شمته وحيبون ابراهام عبي ابو نون عبي ابو راح يكون كان ابو بزحتي خايلو خا اغزابير املاح بارخ هجي شمو قيرو نيرو ابراهام مالتي كاون دحرس قيرو نيرو قدميو املاح ابيلو دا اسماعيل كورسني با الازار كورسني بالحنسا أنا اسماعيل قدات تتبار خلي يزبل صنيحو خصا از غزيزي كابزي عند حد كنت ايلو اغزابير فتصمكن اب قدمي تملالس انا تخلو زخل املاخ يزبلكو ايلوطني خغبرو نسخه ابو بزحات احزاب اخا غيرك انا خم الى
ስለዚህ ከምቲ ኣነ ዝሓስቦ ዘለኹ ሕሰብ ከምቲ ኣነ ዝሪኦ ዘለኹ ርአ ኣብ ቅድመይ ተመላለስ ፍጹም ኩን ምክንያቱ ኣነ ትኩሉ ዝኽእል ኣምላኽ ኤልሻዳይ ኣነ ኢልዎ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ካብኡ እንዳሃር ኣብቲ ሮሜ ዝብለና ሽዑ ተስፋ ኣብ ዘይብሉስ እንታይ ክገብር ጀሚሩ ብርሃም ተስፋ ኣብ ዘይብሉስ ብተስፋ ኣመነ ሕጂ በቲ ፊዚካል ክርአ ከሎ ኣብቲ ቁሳዊ ዓለም ተስፋ ዝበሃል የለን ክትሪኦም ከለኻ ብርሃምን ሳራን ክልቲኦም ዕለቶም ዝሓለፈ ኣረገውቲኦም ክወልዱ ኣይክእሉን እዮም ኣቦ ብዙሓት ኣሕዛብ ክኸውን ምንም ተኽእሎ የለን ተስፋ የለን ተስፋ ኣብ ዘይብሉስ ምሽኢሉ እዚ ሮሜ ጸሓፋይ ጳውሎስ ተስፋ ኣብ ዘይብሉ በቲ ድርእ ነገር በቲ ድጭበጥ ነገር በቲ ሰብ ዝፈልጦ ነገር ተስፋ ኣብ ዘይብሉ ድሕሪ አብርሃም ተኣምኖቱ ተቀይራስ ኣቦ ብዙሓት ኣሕዛብ ክኸውን በቲ ናይ እግዚአብሔር ተስፋ ኣመነ ሕጂ በዚ ሓደ ክርኢ ከሎ ተስፋ ዘይብሉ እዩ በቲ ሓደ ግን እንታይ ገይሩ ኣቦ ብዙሓት ኣሕዛብ ክኸውን ኣምላኽ ተስፋ ስለ ዝሃቦስ በቲ ተስፋ ኣሚኑ በቲ ናይ እግዚአብሔር ተስፋ ኣሚኑ ሕጂ እታ ዝሃቦ ተስፋ ከዓ ክገብራ ክእለት ከም ዘለዎ ከዓ ኣጸቢቑ ተረዲኡ ኣምላኽ ባራ ድሕሪ ኣምላኽ ኢሉስ ክገብሮ እዩ በቃ ኢሉ ድሓር እንታይ ተረዲኡ ኣምላኽ ንሙታት ከም ዘተንስኦም ነቲ ዘየሉ ከዓኒ ከም ህሉ ገይሩ ዝፅውዕ ኣምላኽ ምዃኑ ተረዲኡስ ተስፋ ደይብሉ ከሎስ በቲ ተስፋ ኣምላኽ ኣሚኑ ብርሃም ኣምላኽ መስገን ስለዚ ብዘይ ምእማኑ ካብኣ ንድሓር ኣይተዋላወለን ቅድሚኡ ግን ወላወል ነይሩ ኢብራሃም ካብታ መዓልቲ ኣጀሚሩ ግን ብዘይ ምእማን ኣይተዋላወለን ንኣምላኽ ክብሪ እንዳሃበ ንምእማን በርትዐ ነታ ዝበሎ ተስፋ ክገብራ ክእለት ከም ዘለዎ ድማ ኣጸቢቑ ተረዲኡ ነበረ ብርሃም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ እግዚአብሔር እንታይ ዝገብር ነቲ ዘየሎ ከም ህሉ ገይሩ እዩ ዝፅውዕ ናይ ሰብ ሓላፍነት ሽዑ እንታይ እዩ ምስ ኣምላኽ ምስምማዕ ጥራሕ እዩ ነቲ ዘየሎ ኢኻ ብለካ ኣምላኽ እስኻ እኮ ኣይሰማዓካን ይደሎ ኣይትሪኦን ኢኻ ደለኻ በዚ ዓይነት እዚ ኣይትሪኦን ኢኻ ደለኻ ኣይበፅሕካዮን ኣምላኽ ግን እንታይ ኢሉ ኢኻ ኣምላኽ ኢኻ ተይልካ ምስምማዕ ጥራሕ እዩ ንዓኻ ዘዋፅኣካ ጎይታ ይባረኽ ሓደ ግዜ ንጊደወንሲ ጊደወን ኣብ ምንታይ ኩነታት ነይሩ ተሓቢኡ ነይሩ ምሽ ተሓቢኡ ከምዚ ይሻቆጢ ነይሩ ይዘብጢ ነይሩ እኽሊ እንድዝተሓብኣሉ ምክንያት ድማ ሽዑ ሚድያናውያን ስለ ዘፍርሕዎም ምናልባት ኣብ ጉድጓድ ኮይኑ እዩ ዝዘብጥ ነይሩ ማለት እዩ ከምዚ ኣብ መፅሞቕ ወይ ንዓይነት ገይሩ እዩ ዝፀምቆ ነይሩ ዝዘብጥ ነይሩ ድሓር መልኣኽ እግዚአብሔር መፂኡስ ኣምላኽ እንታይ ኢልዎ ኣተሓያል ጅግና ኢልዎ ፈራሕ ሰብኣይ ተሓቢኡ ዘሎ ሰብኣይ ተስፋ ቆሪፁ ዘሎ ሰብኣይ እኮ እዩ ብዓይኒ ኣምላኽ ግን ከምኡ ይኮነን ጊደወን ብዓይኒ ኣምላኽ እንታይ ጊደወን ሓያል ጅግና متسئلوس أتحيال جغنا كد بزحيلخا غيركاس نميدياناويان سأطفأيوم يلو وأبي دلو حيلي أنا لا أتحابي دلو زبط زلخو دير أن دلو نعيد أبي له قدم سأبوتاتنا زنقرونات أمرات دا أبي له نيروت رحينا نسمع عمبر نحن حجر إنا كاين فلتني يدبلو دلو نعم لخسي تأمرات كاس أبي له دا جن كد بزحيلخا غيركا أطفأيوم يلو السخا حيالي خايلو وقيتا يباره سلازي اتن عنا دسمعنا زي كونه اتن احنا نريو دي كونه أفكبابينا دولو دي كونه زواج الناس እግዚአብሔር ዝብሎ ብዛዕባና ምርአይ محساب مزرابي زواج عنا أملاخ باره آمين اتدقينا زبلنا أيكونن زقدس كونتاتنا زبلنا أيكونن زقدس كبابينا زبلنا أيكونن زقدس قال أملاخ انتاي بلي زقدس سلازي دحر بزح انت اشمو تقبلوه جدون تقبلوه بلسك مسايت اللي قبل كم زغبر اسك خمس زغبر يلو سلسته غزي تاشمو غيرو املاح سخرغاغص قلو دليو مالتي እግዚአብሔር ካ حرايلو شعو مساخا خمزلخو ملكت كونه كايلو تو محزاب زحالم وس سميعن شعو ببزح سراويت كاخم انت قيت امن يلو انا 307 طرح بيدوم حفينهم دساتيوم بر توم بملحسهم دساتي زبلو كلهم 10,000 حيزيو وفيرو نيرو جدوان دحرجن بسراويتنا ويك بحيلنا سعرنا من تخيتوا خفتنا الكاي أنا يلو 307 راح بإيدهم حافينهم سات يوم برتهم قالوت كلهم دنينهم بملحسهم كان كم كلب سات يوم سلازي إذ يوم بمول أميم ملوسو تبحيلهم سلازي الناس كله سراويت أبكر ميام زلوا 307 موسم كاتواجيهم كمان يكونون سعيرهم نت مبرهاتس نتفانا مبرهاتس عفت دانا سوت يمو دحر نت دانا سو سبروا تبحيلهم مالتيوس مسبروس دمص غيرو بدمص طرح يوم حديمم توم سراويت ناي صلاتهم نغزابير اسارح مچم زغرم
ስለዚህ ኣምላኽ እንድሕር ምሳኻ ኢሉ ምሳኻ እዩ እንድሕር ኣምላኽ ክትስዕሪኻ ኢሉ ክትስዕሪኻ እንድሕር ኣምላኽ ሓያል ኢኻ ኢሉካ ሓያል ኢኻ ስለዚ እግዚኣብሔር ግን እንታይ ዝገብር ደይኮንካ ከለኻስ ንሱ ከምኡ ስለ ዝመደበካስ ኢኻ እዩ ዝብለካ ኣሜን ስለዚ እንታይ ይስማዓካ ከም ዘሎ doesn't matter ኣብ ከባቢኻ እንታይ ይኸውን ከም ዘሎ ኣይግድስን እዩ ማለት እዩ ሰባት እንታይ ይብሉካ ኣለዉ ኣይግድስን እዩ ማለት እዩ ነቲ ዘየሎ ከምህሉ ጌርካ ምቕፃር ጥራሕ እዩ ዘዋጣና ምስ ንዓና ኣምላኽ ይባረኽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ክንርኢ ከለና ሲ ነቲ ዘየሎ እዩ ዝፅውዕ ነይሩ ናይታ ቆፃል ገረብ እንተርኢና ሲ መፅዩ ሲ ሰብ ንሓዋሩ ካባኺ ፍረ ኣይብላ ኢልዋ ቆፃል ድያ ደላ ክገድፋ ከላ ወላ ንቂፃ ነይራ ጎይታ ክገድፋ ከሎ ብቆፃል ኣይገዲፍዋ ብቆፃላ ገዲፍዋስ ንኸተማ ኣትዩ ሽዑ ንፅባሒቱ ክምለሱ ከለውስ እንታይ ኢልዎ ጴጥሮስ እታ ዝረገምካያ ኦምስናሃ ካብ ሱራ ነቂፃ ኢልዎ ታዋናው ነቂፃ ብእብኡስ እንታእዋና ነቂፃ ጎይታ ግን ኣይገረሞን ምክንያቱ ነቲ ዘየሎ ከምህሉ ገይሩ ምፅዋዕ እዩ ዝፈልጥ ማለት እዩ ኩን እንተይልዋ ንቐፅ እንተይልዋ ነቂፃ ኣላ ወላ ከይረኣያ ከሎ ከይዱ ስለዚ እንታይ ኢልዎም ንዓኣቶም ከዓ ብኣምላኽ እመኑ ዝኾነ ይኹን ነቲ ዝበሎ ከም ዝኸውን ዝኣምን እምበር ብልቡ ዘይወላወል ነዚ ኸረንተ እንስኢካ ናብ ባሕሪ ጣሓል ተበሎስ ይኾነሉ ኢሉ ማለት እዩ ስለዚ ነቲ ዘየሎ ከምህሉ ቆፂርካ ተተዛሪብካዮስ ኣምላኽ የሰንዮ እዩ ማለት እዩ ኣምላኽ ይባረኽ ኣሜን ስለዚ ናይ እግዚኣብሔር ባህሪ ከምኡ እዩ ነቲ ዘየሎ ከምህሉ ገይሩ እዩ ዝቆፅር እግዚኣብሔር ኣቦ ከምኡ ኢልዎ ንኣብርሃም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ከምኡ እዩ ነይሩ ንብዙሓት ናብኡ ክመፁ ከለውስ እንታይ ይብሎም ነይሩ ኪዱ ከም ዝኣመንኩምዎ ይኹነልኩም ሕጂ እታ ሲዶናዊት ሰበይቲ መፅያ ደድሕሪኡ እንዳጠርዐት ጓለይ ጋኔን ሒዝዋ ኣሎ መሓረለይ ኢላቶ ብዙሕ ግዜ ኣብ ማቴዎስ 15:28 እንተርኢና ብፅኑዕ ጋኔን ሒዝዋ ኣሎ እሞ ንጓለይ መሓረለይ ደድሕሪኡ መፅያ መመሊሳ መፅያ ኣፋንዋ ኣባይሎም ሞቶም ደቀ መዛሙርቲ እሱ ከዓ ኣማኒት ኣይነበረትን ኣብቲ ኪዳን ኣምላኽ ኣይነበረትን ካብ ጢሮስ ሲዶና እያ መፅያ ኢልዋ ካብ ካልእ ዓዲ ካብ ኣሕዛብ እያ መፅያ ስለዚ እንታይ ኢልዋ ጎይታ ከዓ ኣማኒት ኮ ይኮንክን ኢልዋ ብናተይ ቋንቋ እየ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ እስኺ እኮ ኣማኒት ኣይኮንክን ኢልዋ እንጌራ ውሉድ ሳልዒልካ ንኽላባት ኣይወሃብኒ ኢልዋ ስለዚ እስኽስ ውሉድ ኣይኮንክን ኢልዋ ኣይግባኣክን እዩ ፈውስስ ኣይግባኣክን እዩ እዚ እንጌራ ውሉድ እዩ ነቶም ውሉድ ኢኻ ትህቦ እምበር ካብ ውሉድ ወፃኢ ኣብ መንግስቲ ኣምላኽ ቦታ ዘይብሎም ኣኽላባት ንዖምስ ኣይኮነን ኢልዋ ኣኽላባት ከዓ ርፍራፍ ይቕበሉ እንድዮም እሞ ኢላቶ ተስፋ ኣይቆረፀትን ስለዚ ኣት ሰበይቲ እምነት ክዓባያ እሞ ኪዲ ከም ጓልካ ሓውያላ ኢልዋ ከም ዝኣመንኩ ይኹነልኪ ኪዲ ጓልካ ሓውያላ ኢልዋ ሕጂ ጎይታሲ ኣብዚ ኮይኑስ ፀዊዕዎ ማለት እዩ ነቲ ዘየሎ ሓውያላ እታ ሰበይቲ ከዓ በቲ ቃል ተኣሚናስ ከይዳ ምስ ከደት ሽዑ ጓይላ ሓውያ ረኺባታ ስለዚ ኣምላኽ እንታይ እዩ ዝገብር ነቲ ዘየሎ ከምህሉ ገይሩ ዝፅውዕ ኣምላኽ ኢና ነምልኽ ማለት እዩ ንዓኻ ደይረኣየካ ከሎስ ከምኡ ኮይንልካ ኣሎ ብለካ ማለት እዩ ኣምላኽ ይባረኽ ኣሜን ንኩሎም ከምኡ ኢልዎም ሓደ ሰብኣይ ከዓ ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 4 ካብ 49 እንተርኢና ከዓ ወዱ ሓሚሙ ናብ ጎይታ መፅዩ ወንጌል ዮሃንስ 4 ካብ ቁጥሪ 49 እንተርኢና እቲ ኣገልጋሊ ንጉስ ከዓ ጎይታይ ወደይ ከይሞተ ውረድ በሎ ኢየሱስ ድማ ኪድ ወድኻ ሓዊልካ በሎ እቲ ሰብኣይ ከዓ በታ ኢየሱስ ተዛረባ ቃል ኣሚኑ ኸደ ክወርድ ከሎ ባሮቱ ተቐበልዎ እሞ ወድኻ ሓዊዩ ኢሎም ኣበሰርዎ ንሱ ከዓ እታ ዝሓወየላ ሰዓት ሓተቶም ንሳቶም ድማ ትማሊ ብሰብዓይቲ ሰዓት ዓስዋ ሓደ ገቶ በልዎ ሽዑ ኣቦኡ በታ ኢየሱስ ወድኻ ሓዊዩ ዝበሎ ሰዓት ምዃና ፈለጠ ንሱ ከዓ ምስ ኩሉ ስድራ ቤቱ ኣመነ ሕጂ ጎይታስ ወድኻ ሓዊዩ ብሕሙሙ ከሎ ነቲ ወድስ ወድኻ ሓዊሉ እቲ ወዲ ከዓስ እንታይ መረጋገፂ እሞ ኣለኒ ዳይ ከመይ ገይረ ዳ እሞ ከይድ ኣይበለን በታ ጎይታ ዝበሎ ቃል ኣሚኑ ኸይዱ ወዱ ከዓ ሓዊዩ ፀኒሕዎ ስለዚ እቲ ቃል ይሰርሕ ማለት እዩ ጎይታ እንተ ተዛሪቡስ ነቲ ቃል እንተ ኣሚንካዮስ ኣብኡ ከሎ ይሰርሕ ጎይታ ይባረኽ እንታይ ተዘኪር ንሲ ጴጥሮስ ሙሉእ ለይቲ ክገፉ ሓዲሮም ዓሳ ክገፉ ደልዮም ሙሉእ ለይቲ ክጅልቡ ሓዲሮም
ولا حدا عسى يحزن ليت ملئتي دحر يسوس متيوس ذا جالبا خاص هبن نباخ أب أخوي نخسب بخيلوه أرحق أبلا مو كفتي دندس أرحق أبلا مهني أخطو سب بزحس لزولو خفت زبرحق قبل دليو دحر أفتح جالبا أتي يسوس سبيخو مشس جالبو سلزلق قحط خحيسو بيتروس أملاخ بارا هجي جالبو هي بو أب أخوي نخندي ساعات كم دسبخ يسوس سبيخو نتزبي تزاري بو شو مسودة بل نافت جس كمرفب كدربيو نافت جسكم دربيو إلوام شو مالتيوا ممهر ليت ملوس أو إنا حديرناكو ليت ملوس أو حدير ناس ولا حدا أساس أي حزنان حججن إلوا بقال كايز دربيو زلخ حججن بقال كدربيو شو مس دربيخ مقتاتو سعدس إنو إذن كلتي إن جالبو مليئن متحالك سعز قربا مليئن وو هجي أبيت أن يحوم توم عسى قال أملاخي سريحهم شو عمبر أين بورون ديركبوا عليه تملو جن أفت الزين لو أفت ولا حنت الزين برخلو بيتروس جن نتي بأمنت نتي أتنتايو نت مربوس دربيوه مربب كبت الدربي تبهيلو أمين نت زين لو هم هلو جيرو سوى عمله عسى يلو ناو جن دحر قال تقبل كابك عسى مصوي تايبارة أمين እግዚአብሔር እንታዩ ነቲ ዘይሎ ከም ህሉ ገይሩ ዝጽው አምላኽ እዩ ተይሉ እግዚአብሔር ስኻኻ ሕጂ ጴጥሮስ ስዋ አነ እንዲው ሓዲረ ሰው እንደበል ድኻም ይዙ ሲሉ ከይገፈፈ ወይ መርበቡ ከይደርበ ስቂሉ ነርሶ ስኸውንከ ወላ ሓንቲ መሓዘን ምሽ بقالك عن دربي اللي خد عم بريولوني له جن سخاس له تزارف كأنا خاسم نتزين له خم هلو جيرو تو عملخت سمامي اللي خيلو بيتروس مالتيو سلازي نافت زين له أنا أمين اللي خيلو تأمرات كأخوي نشع مالتيو قوي تعبارة سلازي نتزين له خم هلو جيرو تو عملخ مسمى معي واز أكاي قوي تعبارة يا كل جزيس قوي تاس يخونوا لكم ويكوينوا لكم على مسبولو سقيلهم تقبلوا موز خدوا سبعة تأمرات يزخونوا لهم عصرت لهم تأمات مت يوم سي كنفوس دلينا يلومو وسق أخيتكم رؤسكم نخهنار إيلوم انتي مالتي رؤس خيد نخهنار مالت حاوي خلخا مالتي مخنياتو دحاوي سبيور كافت لهم تحاوي التقينس مسكر اللي حاوي لهم موس نتهزبس مسكر اللي مسوعة تقرب قدم شو نتيه اللو السب زحاوي اللو يلو تقهن كأن أفت هزب تحوس دم يفكر الكام على شيء مجمري قلنا أخت كيد على لك أنا أفتقهن كم دحاوي خا مسكر الكا سلازم كيدكم رؤسهم نخهن أرئي خبلهم كله أنت هيرديت نير ومالتي حاوي نايلهم تقبلهم شو قنت لمسس كابيدو ما يتفقن ويا من تاي من يرو أيفلوت كنا بكل سونته من يرو خون خل كخلوا خلوا قن عم قدين تاي كوينهم نتيهم سلازي إذا قويتاش نتزين لهم كم هلو جيرو تو عملخ كيدور اسخم نخهنا رأيلوهم إذا لمسي أب هوتهم كله أبسقهم كله نساتهم كأكم متقبلهم موس رأسهم نخهن كريوس كيدهم عملخ باره سلاز عملخ أنت تزاريبو كوينو مالتيو آمين نتزين له كم هلو جيرو زتو عملخ سلاز خلنا نحن خامس ومسمعت راح يزد لنا قال أملاخ انتيلو بقى إيليو كخونيو إذا كابزيل لازم نتأملاخيو آمين كابزيل لازم تطرح نتقال كتأمنوا لك أبراهام سي بزحيت الأمامي دو مسأملاخ دحر تباريخو يساعة وليدو قبيزو مودعتو أنا تحدو دخاسو الليل وا حجز كميل كاد أخو متبلني بو غير خبار خك أديبل كان نقلمل أي تخار خيرا حرايلو بكات عزيزو هجن تاي لحاسيبو تنا إبراويان صحاف نقرنا خلو تودس أبيلو دا تدسوا أجنشل مسبولو إجزي أبيهر نرأسو يحلي إيلو مش نتوم باروت جنتاي لوم أنا نزودنس سوينا كن ملسينا إيلوم هجي أب أمره ناي أبراهام انتاي نيرو تسويوس نمو كموتا تسيوس تمليسهم كل يوم كموت يوم يتحسب دول أبراهام مالتي سلازي يوزنا إبراهيم صحافس كم زتنسو خموتا تحسبو يو غيرو إلو صحيفو دول سلازي يساق كحردو أفتي مسوي بد كبلو خلص انتاي مرد أنيرو أبراهام كحردو إيه كتسوي مخنياتو أملاخ بروميس أتيليو قالوا أيك يرنيو
ስለዚህ ከተወሰዩ ሒዞ ይኽምለስ የወደይ ምክንያቱ አቦ ብዙሓት ሓሳብ ገብረካ ኢልን ብይሳቅ ከ ዘርኽ ስሜልካ ከኣስ ኢሉኒ እግዚአብሔር ሓሳቡ ይቅይርኒ እግዚአብሔር ኣይጣዓስን እዩ ምሽ ከም አብርሃም ተናእምኖ ነዝቃል ከመይ ጽብቕ ነይሩ ጎይታ ይባረኽ ስለዚህ ነት ዘየለኹም ሁሉ ገይሩ ጽዋዕ አምላኽ ምዃኑ ስለዝተረድኡ አብርሃም ድሕሪኡ በቃ ምጥርጣር ገዲፍዎ እዩ አምላኽ ይባረኽ ስለዚህ እንድሕር አምላኽ ተዛሪቡ ክገብሮ እዩ እቲ ኣብ ህይወትና ዝተዛረቦ ከዓ ክገብሮ እዩ እቲ ቃሉ ዝተዛረበና ድማ ክገብሮ እዩ እግዚአብሔር አምላኽ ይባረኽ ታንክ ዩ ጂሰስ ሕጂ ነብርሃም ጥራሕ ተጻሒፉ አይበለን አፍታ ሮሜ እንድሕር ተመሊስና እዚ ስለ አብርሃም ጥራሕ ደይኮነ ስለና ተላይ ተጻሒፉ ደሎ ኢሉ ሮሜ ምዕራፍ 4 ሞን መለስ አፍታ ጀመርናያ ካብ ቁጥሪ 23 እዚ ከዓ ስለናውን እንበር ስልዩ ጥራይ ከም ተቆጽረሉ አይተጻሐፈን ነብርሃም በአምላኽ ስለዝአመነ እንታይ ተቆጽይሩሉ ጽድቅ ተቆጽይሩሉ እዚ ከዓ ስለ አብርሃም ጥራሕ ደይኮነ ስለናውን እንበር ስልዩ ጥራይ ከም ተቆጽረሉ አይተጻሐፈን ንአና በትን ኢየሱስ ጎይታና ከሙታ ዘተንሶ ንናአምን ከዓ ይቁጸረልና እዩ ማለት ጽድቅ ይቁጸረልና እዩ ንሱ በሰራ ኃጢአትና በጃ ተዋሃበ ስለ ጽድቅናውን ተንሰ ስለዚህ እዚ ጽሑፍ ነብርሃም ጥራሕ አይኮነን ስለዝአመነ ጽድቅ ዝቁጸረሉ ንአና ከዓ በትን ኢየሱስ ጎይታና ዘተንሶ ንናአምን ከዓ ጽድቅ ተቆጽይርልና ኣሎ አሜን ሕጂ ጽድቅ ተቆጽይርልና ኣሎ ሁሉ ትብዛዕባና ዝተጻሐፈ አምላኽ ፓኬጅ ይሂቡና ኣብቲ መስቀል ዝተኸፈለ ጥራሕ ኃጢአትና አይኮነን መርገምና ሕማምና ኃጢአትና ኩሉ ይብቲ መስቀል ተወሲዱ ስለዚህ ነቲ ኢኹም ድበለና ነቲ ኮይኑልኩም ድበለና ነቲ ተኸፊሉ ድበለና ነቲ ተወሲዱ ዝበለና መቁጻርናትና ሓላፍነት እዩ ማለት እዩ አምላኽ ይባረኽ ስለዚህ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 እንታይ ኢሉሎ ክርስቶስ ኩሉ ይኮይንልና ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ካብ ቁጥሪ 30 30 حدا محانس አይደሎ ግናኸ እቲ ጽሑፍ ዝምካሕ በእግዚአብሔር ይመካሕ ዝብሎ ምእንቲ ክፍጸም ንስኻትኩም ካብኡ ኣፍቲ ካብ አምላኽ ንጥበብን ንጽድቅን ንምቅዳስን መድሓንን ዝኾነልና ክርስቶስ ኢየሱስ ኢኹም ክርስቶስ እንታይ ኮይንልና ንጥበብ ኮይንልና ንጽድቅ ኮይንልና ንምቅዳስ ኮይንልና መድሓን ኮይንልና ስለዚህ ካብዚ ከምዚ ዝኾነልና ክርስቶስ ኢኹም ዝምካሕ በእግዚአብሔር ይመካሕ ጸዲቀ ኣለኹ ኢሉ ክምካሕ ድሒነ ኣለኹ ኢሉ ሰብ ክምስካሕ ተቀዲሰ ኣለኹ ኢሉ ሰብ ክምካሕ ጥበበይ ክርስቶስ ኢሉ ሰብ ክምካሕሲ ንስኻትኩምሲ ካብኡ ኢኹም ካብቲ ንጽድቅን ንምድሓንን ንጥበብን ንምቅዳስን ዝኾነልና ክርስቶስ ኢየሱስ ኢኹም ኢሉና ኣሎ ስለዚህ ኢኹም ዝበለና ኢና ዓለም ስነቲ ኢኹም ድበለና አምላኽ ስለ ደይፈለጸት ያብ ጸልማት ትነብር ዘላ ሰባት ክሳዕ ሕጂ ዘይደሓኑ ዘለዎ ምኽንያት ነቲ ድሕንኩም ዝብል ቃል ስለ ዘይተቐበልዎ እዮም ሰባት ዘይጸደቁ ዘለዎ ምኽንያት ነቲ ጸዲቅኩም ዝብል ቃል ስለ ዘይተቐበልዎ እዮም ሰባት ተቀዲስኩም ዝብል ቃል ስለ ዘይተቐበልዎ እዮም ዘይተቀደሱ ዘለዎ ማለት እዩ አምላኽ ግን ወዲእዎ እዩ ብክርስቶስ ኣብቲ መስቀል ወዲእዎ አሜን ንኹሉ ዓለም ከፊሉሉ አምላኽ ንርእሱ ምስ ዓለም ከዓርቃ ከሎስ ኣብ ክርስቶስ ነበረሞ በደሎም ኣይሓዘሎምን አባናኻ ቃል ዕርቅም በረ ኢሉ ቃል ዕርቂ ሒዞም እዮም ወፊሮም ስለዚህ ኣብቲ መስቀል ደይ ተኸፈለ ወላ ሓንቲ የለን ኢኹም ድበለና ድማ ከምኡ ኢና ኣብ ገላትያ ከዓ እንታይ ኢሉ ምዕራፍ 3 ካብ 13 ድሓር ኣብ ዕንጨይቲ ስቀል ዘበለ ርጉም እዩ ተባሂሉ ተጻሒፉሎ እሞ ክርስቶስ ምእንታና መርገም ኮይኑ ካብ መርገም ሕጊ ተሻየጠና ንሕና ከዓ ነቲ በረኸት አብርሃም ነቲ ተስፋ መንፈስ ነቲ በረኸት አብርሃም በእምነት ክንቅበሎ ምእንቲ ኢሉ ደሎ ስለዚህ ነቲ ተስፋ መንፈስ በእምነት ክንቅበሎስ ኢየሱስ ክርስቶስ መርገም ኮይንልና ንሕና ምእንቲ ክንባረኽ እቲ መርገም ድብሎ ሓደ ካብቲ መርገም እንታይ መሲልክም ኃጢአት እዩ ሕማም እዩ ሕማም መርገም ዲ በረኸት እንታይ ትብሉ መርገም ይምሽ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 53 እንተርኢና ካብ ቁጥሪ 3 ድሓር
نسو نحمامنا طرو نسقاينا خا اب نفسو صعانو نحنا خا بسمبراتو حوينا يلو سلام من انت خنركب مقطعتنا ورده هجي يسوس تقاصع مخنيات يسوس تقاصيو مالت نحنا خا سلام تقبيلنا امين نحنا سلام من انت خنركب مقطعتنا ورده نحنا خا بسمبراتو حوينا هجي نتزي لكم هلو غيرو زصوا املاخي سلازي انت يبلنا له مالتيو حوينا سلام تقبيلنا هجي سلام كسان كلو دامو خميلنا عينا سلام علن نخنبل نتزي لكم هلو غير كام صوايا حمام كما تخلو دا خميلنا عينا حوينا خنبل نتزي لكم هلو غير كام صوايا حوينا دينا ولا حونان سلازي انتي نبل حوينا حمام كفتنا خلوخه تغاغيديو تغيرو ديو انتي نبل حوينا ابراهام سي ولا حدا ود دي بلو خلص بتتسفى سلاز امانه تسفى اب زي بلوس بتسفى قال املاح سلاز امانس بزي مؤمنو ايتوالا ولن سلاز انتي لو صويعوان رؤسو ابراهام ابو بزحات حزاب مس ولد دي خمي لو صويعوا كي ولد حجي كي ولد خلو انت يردو نيرو ابو بزحات حزاب يلوني እግዚአብሔር ስለዚህ እየ بسقو اخري اخلو ግን ተስፋ የለን ወድ 100 ዓመት እዩ 99 ይገር ደሎ ክወልድ አይትልኒዩ አብ ዶክተር ተኸይዱ ክትወልድ አይትልኒ ኻ ይዝብሎ ሳራ ተርአያ ክትወልድ አይትልኒያ ሕጂ በቲ ተስፋ ዘይብሉስ ንዑ ገዲፉስ ነት ዘይልኹም ህሉ ገይሩ ዝርኢ አምላኽ ወይ ካ ዝጽው አምላኽ ስለዚ አመነስ أنا أبو بزحات حزابي شمي أبراهام يخاف حج اندحر إلو مالتيو حج بصادق بمنتايد نبر بأمنتي نبر بسمعي تايكوننا ننبر سلازي كتحاوي أخوم أيكونن إلو ما تحف قدوس انتايلو حاوي أخوم قن حاوينا خلنا قن فتنا متصدي أي متصن سلازي انتايكن بلو لنا نتفتنا اسكبالا حاوينا ينامش حجي بتتسفى إنا نعم من دلنا نبرهم سي نتزيل لخم هلو جيرو تسوى عملاخ سلازخونا يكزي أبهر أبو بزحات حزاب جيرك اللخو ويلو باستا نسيمش حلو فيو حلو فديت جيرك اللخو ولا نمتعيو حلو فيو مش جيرك عتيلوس already عملاخ سي ودي يقول حلو فيو مالتيو اتحاويكم ويتفويسكم زبلك نمتعي دي خد حاويو لنا ولا حلو فيو سلازي بعين أملاخ كلاتنا حوينا عينا مالتي بعيننا خا كم خنا حسب علنا مالتي كم خنا سما معلنا نتزيل لكم هلو غيرو زصو أملاخ سلازي خنا أبراهام كم قصيرو مش نحن إذا خاز مصحف كأسرينا تلا يتصحف دولو سل أبراهام ترى حيكون نيلو نحن خا صدقن مقداسن مدحانن طببن كوينلنا كريستوس يلونا حمامنا وسيد وفت مسقل كايلو إساياس بسمبراتو خا حوينا يلو حوينا توديو 4 نطبي سلازي حمام كما تخلو حميمن برتيلنا تتقبلنا يو بقى ناتنا غيرنا يلونا مالتي تزحاش مارات حج انتايو نت حمام كيد بشم يسوس مبالي كيد بشم يسوس إذا قال تفويس كيلو نلو تفويس كايلو نلو إلكا تتقايم كاي يسمع يتحمام يسمع دي أي سمعن تعاسو سميعو يسوس ماتيس نتحمام تايلو نتعاسو التعاسو لقى إلو خافت حمات بيتروس جنحو يمشيلو جنحو نتعاسوس جنيحو سميعو كيدو تسيا أقل جلاتهم برسن ندد ديلات أني حس تجنيحو ترسني خيدو تجنيحو تعاسو خيدو شو تسيا سرف جيرا ملاخ بارك آمين قويت عيتلوتن قالوا عيتلوتن بسمبراتو تفويسنا عينا بقسلو حاوينا عينا سلام انت خنركب نحنا انتي جيرو نسقاينا اب نفسو صعينو حجي اتا انا خساقيو زغباني كحمو زغبانيس نسو حميمو تساقيو سلازي حمام امبي التحمام امبي كيد كاباي بشم يسوس امين بسمي زلمنكم وم انتي قبرلكم سناز مدبكم يلو ابي يوحنس وانجيل كتكودون فرخت فريون فريهم نبارك خون نبوخ بسمي زلمنكم وزبله كل من تخبكم ناز مدبكم احجي تسمي يسوس توهيب الناي سمي يسوس
قريفلنا يخيد السمو نسمعك خيد كله السمو نيسوس يزوكله سم يسوس مع يسوس يو سلازي إتبع عايز عمن نزع نزجبر زول كله خمس جبر كأوز عبون كم زجبر بحق بلوكم على خيلنا كندي عمنت لنا بزجزة كندي عمنت لنا إتبع عايز عمن نزع نزجبر زول كم زجبر كأوز عبون كم زجبر بحق بلوكم على آمين دنبر آمين تزبلنا إتيوسس جبر زنبرة كنجبر كأوز عب خنجبر ببونا يو مثلنا يو آمين راح خنلا ما مودول لنا إلي قال أملاخ نبلا لنا أبراهام سي إلي يو أملاخ سي نتزيل لهم هلو جيروس لتصوعس زتصوعس أبو بزحت هذا بجيرك قال له إلي نيو كم يعنيلو تفويسكي للنيو سلازم كم يعني كم من حسابكم من نزارب آمين كتفوسي كونني لنا نتايلو تفويسكم إلنا حاجة تسارع جنتاي جبر لطف يبللنا حمام كاب أملاخ يكونن حمام كاب سيطاني أب جبرهاريات نتري ناس اندازورت أبو كم زجبرة نتوم سيطان دسعرهم كحوي لو مش سلازم توم رحويس من يسير ومنيرو سيطان سلازم سيطان كم تأخلو نتسقي نتقانزاسي كيد إيش قال علي نحن بلو زلنا مالتيو يسوس نحمامنا تيرو آمين سلازم نرأسنا خوي الناس نخلوت كنكوني زجبعنا كيدو حما تحوي للناي موتات تسوي للناي نتوم حواريات طرح ليلوم ولا تلاين عنا كيدو لنا بسمي أجان توتو حما تحوي إداكم حما تكتم برسوم كأك حوي أمي لنا نرأسنا خوينا نخلوت كنكوني زجبعنا ويتاي بارا يا كتكدون فرخت فريون بسمي زلمنكمو ندا زورو توم حواريات بسم يسوع كريستوس حما نحويهم دخدو نيرو موتات نداتسو أجاننت نداوت يوم دخدو نيرو أبز خدو عدب أولس نترينا أبز خدو عدب بيتروس ترينا أبز خون عدي ندحوي يوم دخدو نيرو بسم يسوع هجزون جيل أيتلوتن قال أملاخ أيد خمن ويسوع هياويو أفتقال دو نتيلنا يسرحيو قال أملاخ هياون مسلتن كابكل تزعفو سيف زبلحي لنا أملاخ بارخ آمين سلازي قويتان تايلوم من نتزبولو كم زخون زعمن نبر بلبو زي والأول نزخر انتنسيكا تحل انت بولو سيخونو اللي ينعو إلو مانم يخايلو زخون سب مش زخون سب مانم نتزبولو كم زخون زعمن نبر بلبو زي والأول تحل تايلوس كوني نتقوبو يلو حجي نحنا قوبو لنا يكونا حمام دي تقوبو ولا خالي دي بهيوت نازلو لقا تايلنا يوم وانت أميننا تزيتو ولا ويل ناس كخوني آمين سلازي خايلو تتصلي وانت لمن وان زبله كم زرخبكم أمانو ما كوني زخون يخون تتصلي وزر خمسي نت تتصلي وان تايقبرو كم زرخبكم أمانو ما دحري كوني بقى كوني 4 نتبي كوني آمين مخنياتو أملاخ سك كي يكون خلو خميلو سلاد سوى أنا أخي يكون خلو تتأمل تصلت ناس كم هلو غيرنا خنقطر يزار بنادلو نت تتصلي وان لمن وان زبله already كم زرخبكم أمانو ما دحري يتمخان دخون مالتي أيتلوت أنت تسارحوا إسكما يا أملاخ نبرهم كما نيرا تسارحوا أمينوخ أبراهام نعنا خا نتتصلي وان خم زرخبكم أمانو ما خانوا لكمي كرخبوا إيه دابلنا يكوننا كنصلي زلنا كرخبوا إيه كونن حلو فيه تمركب رخيبة يله الله تتصلي خواص الله هذا جزء ناي باستر شو كاسيت سمع نيره أنت أش متخطط تمرت نيرو زي كورياوي باستر شو ناي مسمع ناي حق منت سي ناي مزراب ناي مسمع ناي مرأي حق دبل تخطط تمرت نيرو خندي الله خنسمعكم من أطفالته هاي سمع خنان أو حججن ناي مرأي ناي مزراب حق زبل نيرو كابد ذكر إن بزح عمتي جيرو خابسهم عمنا البات سالاسا نقلن عمتي جبر هج خافت ذكر إنجن كتصلي خلوسي يتصلي ما قويت أنت عيلو نحنت معتيلو نتتصلي ودل خاسكم خم دخنس إما نما كم حساب كم رأي كم تزاربي للنيلو كم حساب رحتكم حسب جميريلو شعوس كوريا صاب دخلت يعني راح شعو والحنتي نبرنا ناقحوت أفتش ترتيلو أبسلين كفيلنا عنا نملخيلو أنا خافت أوفيس والحنتي باللي ناقحوتيلو سلازبلت أولاد اللي له
سدي أدلل له موتور سايكل كأمام مزاوري دليل له إلى أدصل نيريلو شو كم عينت كم دمساتنا وحد كسئلن جميرة معلش يخمر حساب مستباح الكيلو كسئلن جميرة له 5 عينت أو لا 5 عينت موتور سايكل نابلكو كسئلن جميرة له دحر كم تزارب سل دبلن قويتا كم خزارب جميرة له معلش كم عينت قويتا حيبني كم 5 عينت حيبني نابلكو سيزارب مخنيات أوردس إليين يا وش أي كم تأميت أن كم عمينيلو قدم كنت طويلة راح يدل من نيريلو دحر حدا جزينتهم بيت خرستيان كيت رد الناس نجير يوم يلو قوي تحسيبني 5 عينات يلو تدس اللي يدل كله تسلد سؤلوا بالبيا بأمريس لازم تقمته كم زهيبني إلى تزاريبه صم كآخر يوم يوم نجزه دحر كن رين مسيناتهم قوي تاره بكا وحزيلو منسي تجزه خبره يلو شو قويت أسخاء خاب شجر ده تخني أو عني لتصلي له أسخاء خامو بالكم حسبكم متزارب بالكني كم رئد بالكني حجين تا يخبلهم شو حسابه بإنه قويته قال أخي تولد دخلوا سير رئديو إلى حتى يوم سوا أي رئن عبيد الله أب كبدي جن الله ده يوديو إلى يوم سوا والله إلى مني أنا خاني تناقح سعوشت الله إلى يوم كم تقول عدول لك مستوى ده حتى يوم شو دحر سيقوم هلا جيت أملي كيداميلو جن exactly 5 دسال كون كم عينت كم حسب مسبلن نخدد بلص يخرج جميريلو كما أخوينا نمصينيلو قيت عبارة دحر عبي church سرح يلوها ولا زيرو جنزب دي بلو خلو anyway قيت أبصحوا مالتيو process بزحو امنت علاميدو حجي دعابة بيت خريستيان دلوه بنت عادي كونس ببزح حساب كاب عالم باستور شوي حجي ناب قيت خيدلو من تكي وخمدو لا يفلتن قلنا يمنت سبينيرو قيت عبارة أتي church مسرحة قاعد تروحوا أولاداتي تسب كله دبول حنتو ده اللي خلوا سدياتات كله عفت سديا يسبخ نتسديا يسب كله حجب وزحات سب مليون كم دلو يدر عيونه لازم نتسدياتات يسب كله ده حرن تايلو ما افتخته ماوريوم ود 26 عامت من اسي نيريلو حصيت نيرات النيلو تاسبيتو ده حرس مرعوا ازمن اسي باستر تتصليلو تبهيلو توريو تختما مناتس سبدي بلو غزاس እንዳሰበخኩ ይሉ አነ ግን ውሽጥ አይሰመሊ እድሪኦም ይሉ ሰብደይ ብሉ ይሰብኽሞ ዓቢዱ ተባሂለ ይሉ ሽዑ መጽያ ተሐጽይተይ ግደፎ ዝትገብሮ ዘለኻ አፍ ከተማ ብሙሉ ዓቢድካ ከም ድኾንካ አይድውረደሉ ክገድፈካ ኢላትኒ ይሉ ጎይታ ከረዳ አደግፈኒ ይሉ ጸልዩ anyway አይገደፍዎን ተመርዒዋ ሳዕሞ ዳታ ሰበይቱ ነይራ ማለት እዩ ሕጂ كساعة تقولوا الزبال مالتي تأمنت قويت عاد مهاروسي أبدي له نجاراتي تزارب نيرو مالتي نتزيل له خم هلو جيرو زتو عملاخ كومي بهاري يجزعبهر سأز عجقون أي نحفر نتزيل له خم هلو جيرنا أنت أو عيو كم نرأي كم نحسب كم نزارب يجزعبهر عملاخ كحق خطبو زاقو عليك بلناي آمين كقبرو خايو أب إبراهيم تري ناسي مؤمن يعمل يعتقل ناس نايم إماننا حواريان لك خاناتن سأقلوي لنا معرف سلسته نايم إماننا نايم الزرابنا خن الزاربو خلنا قالك خمزيلي خن بلو خل الناس إجزابير أملاح كا ودو بيمانو سلدلو ودو خمال دلنا خلو من تانا خزارب كله نتنحنا نزاربو نابو بخو حلفو خلو إجزابير كايف تسملنا بودو غيرو معرف 4 أطر 10 شدشتن دحرينا خا نتايلو مأمنا نصنع إلو نت النبلوسي نصنع أيوه بسماع زحلفة عبي لك خانات يسود أملاح كابزهلونا معرف 4 أطر 10 شدشت إبراهيم مأمنا نصنع نت النمنوسي أصنعنا نحزون نبلهم هم مليسنا خخوني قويتا تزاريبي خجبرئيو بقى كم تي باستور جوز جبروز نبرة مالتي سقيلو يدزارب نيرو مالتي أصنعوا يدزارب نيرو قويتا خا عويتوه سلازم عند حممنا خلنا نتاي نبل تفويسه اسكبلا نتاي بلا تفويسه عند حممك كنكلو تفويسه مخنياتو እግዚአብሔር ነትዘይሎ ከመሉ ገይሩጡ አምላክ ስለዝኾነ መስኡኽን ንሳማዓይና ደይሎ خلص አሉ ክንብሊና ንሕሱዲና ደለና ኖ ምስ አምላኺና ንሳማ አደለና እንድሕር አብርሃም ድሕሱ ነይሩ ሕሱዲ ነይሩ አይ ሕሱኒ ነይሩ ነቲ አምላክ ድበሎ ኢምበር ደው ኢሉ ይሕሱ ይኮነን ነይሩ
ስለዚህ ኣምላኽ ኢኻ ተይልካ ተይልካስ ኣብ ሓቂ ኢኻ ደው ኢልካ ደለኻ ቃል ኣምላኽ ሰሓቂ እዩ ቃል ኣምላኽ ህያውን መስለጥን ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ዝበልሕ እዩ ስለዚ ብምእማንን ብምዝራብን ይድሰርሕ ቃል ኣምላኽ ኣመንኩ ስለዚ ከዓ ተዛረብኩ ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ ኢሉ ጳውሎስ ንሕና ከዓ ካብ ናይ ዳዊት ምዕራፍ 16 እንዲሁ ጠቂሱ ከምቲ ናይ በዓል ዳዊት ሓደ ዓይነት እምነት መንፈስ ካብ ዝህልወና ንሕና ከዓ ንኣምን ስለዚ ከዓ እንታይ ንገብር ኢሉ ንዛረብ ምክንያቱ ሓደ ዓይነት ናይ እምነት መንፈስ ይዘለና ኢሉ ስለዚ ነቲ ንኣምኖ እንታይ ንገብር ንኣምኖ ሞ እንደገና ነቲ ንኣምኖ ከዓ እንታይ ንገብሮ ንዛረቦ ብዝተዛረብካዮ ቁፅሪ እንታይ ይኸውን መስለክን እምነትካ ምስማዕ እንድያ ትመፅእ ብዝተዛረብካዮ ቁፅሪ ትሰምዖ ዶ ነቲ ቃል እምነትካ ከዓ ትውስኽ ጽሑፊ እንዳበልካ ስእልካ ዶ ትዛረብ ከምዚ ጽሑፊ ብዛዕባይ ከምዚ ጽሑፊ ትብሎ ቃል መሊስካ ትሰምዑ ናብ ልብኻ ወርድ እምነትካ ትውስኽ ስለዚ ጽሑፊ ምባል ኣይንድከም ናይ መንፈስ ሰይፍ እዩ ዋልታ እምነት እዩ ኣምላኽ ከዓ ነቲ ንዛረቦ ቃል ብእምነት የጽንዖ እግዚአብሔር ይመስገን ናይ ምእማንና ሐዋርያን ሊቀ ካህናትን ኢየሱስ ወዲ ኣምላኽ ኣብ ሰማይ ኣሎ ነቲ ንብሎ ክገብሮ ሓደ ግዜ ሓንቲ መጽሓፈን ብብነይረስ ሓንቲ ሰበይቲ ኣብ ዝንግድዓስ ሕበት ቱመር ወፂዋ ነይሩ ሕጂ ብጣዕሚ ተቐንዝያ ሓርኒ ቸርች ትኸይድ ነይራስ ጎይታ በጀኻ ተዛረበኒ እምነተይ ክትውስኽ ምእንቲ ሎም መዓልቲ ተዛረበኒ እንዳበለት እንዳጸለየት ከይዳ ሽዑ እቲ ፓስተር ሰቢኹ ምስ ወድአ በቃ ወዲና ኣለና ኢሉ ውድእ ከብል ከሎ መንፈስ ኣምላኽ ተዛሪብዎ ሓንቲ ሰበይቲ ለሓገዝ ትደለየት ኢሉ ሽዑ ምግላጽ ሂብዎ ጎይታስ ከምዚ ኮይንክ ድመጻኸ ሰበይቲ ከምዚ ኢልክ ጸሊ ክድመጻኸ ሰበይቲ ለኽ እሞ ተፈዊሰ ብስምብራቱ እንዳበልከ ኣውጅሞ ክኾነልኪ ይብለክ ብሎ ጎይታ ኢልዋ ብምግላጽ ማለት እዩ ሽዑ ቃል ተቐቢላ ኸይዳ ጸልያ እንድያ መጽያ ጎይታ ተዛረበኒ ኢላ ሽዑ ከይዳ ገዝኣ ከይ ዕረፈት ብስምብራቱ ተፈዊሰ ብስምብራቱ ሓዊኤ ኢላ ቀፂላ ሽዑ ከምኡ ኢላ እንዳቐበለት ከላ ነቲ ዓታ ቱመር ካብ ዝባና ነቲ ዓስ ክንዲ ግሬፕ ፍሩት ትኸውን ግሬፕ ፍሩት ትፈልጦ እንዲኽን ክንዲ ግሬፕ ፍሩት ትኸውን ስዱብ ኢሉ ወዲቁ ነቲ ጎይታ ኦፕሬት ገይርዋ እቲ ቃል እንዳኣወጀቶ ተፈዊሰ እንዳበለት ተፈዊሰ ቃል ኣምላኽ ኢልኒ ተፈዊሰ ኣሚና ከምኡ እንዳበለት ጥሪ ኢላ ወፅያ ሽዑ ናይ ተኣምራት ኣምላኽ ኣሜን ስለዚ ኣምላኽ እንታይ ነቲ ዘየሎ ከምህሉ ገይሩ ጽውዕ ኣምላኽ እንዲሁ ንሕና ከዓ ነቲ ዘየሎ ከምህሉ ገይርና ንጸውዓዮ ነቲ ንጽልዮ ኮይኑ እዩ ንበል ኣሜን ሰሚዕኒ ጎይታ ትሪኦ ኣለኽን ዶ ጸሎትክን ረኣዮ ትሪኦ ኣለኽን ምርኣይ دحراي بعلخا تسمعوا تزاربوا دو تسمعوا أمنت بمسمعات نت دأمنكايو تزاربوا مليس خا أمنت كاي برتع هجنا عملاق كوي كونن بزحزر بعد اليوم نعنا كوي أمنت دوس خلنا تمزراب نعنا كوي شو نحن عملنا هنقوله خلنا عملاق كاي يسبل مسانا مالتي يسبل مسانا سماما إيش ساعتنا عند أخلا لو يلنا خن أمونا إنا حاجة كتب منو تدليا قال تأمنا صحفي يكتب له تدليا قال صحفي بلا حمش تدق قالاتنا نقولت عند مسجن ناسك